ਯੂਸਫ ਸਾਹਿਬ ਦੇ ਬੈਠੇ ਆ ਬੜੀ ਬੜੀ ਖਾਲਿਦ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਦਾ ਮੌਕਾ ਦਿੱਤਾ ਫਰੂਕ ਸਾਹਿਬ ਦੇ ਤੇ ਜਨਾਬ ਜੀ ਨਜ਼ਰ ਕਰ ਰਹੇ ਆ ਜਿਹੜੇ ਜੰਮ ਗਏ ਯਾਰ ਦੀ ਸੂਰਤ ਤੇ ਉਹਨੇ ਪਾਸੇ ਪਲ ਪਾਲ
منقبہ وچ مسجد نبوی وچ ہر جگہ تے قران پڑھنا بڑا سوکھا ہے لیکن قران پڑھنا کتھے ہوتا ہے جناب دی نظر میں کر رہا ہوں محمد احمد صاحب مسجد منبر فکر بن جاتا ہے یار انہوں قربانیاں نہیں دی جا رہی بچا رہ نہیں